بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد أشرف المخلوقين. في هذا الفيديو إن شاء الله غنشوفوا مناش كيتكون يعني ديتيكتور انديكتيف برانسيب دو فونكسيونمون، يعني كيفاش كيخدم. ان ديتيكتور دو بروكسيميتي انديكتيف ديتيكت سون كونتاكت تو لي زوبجي ماتيريو كونديكتور، يعني قال لك هذا كيديتيكتي أي أوبجي، يعني أي أداة ماتيريو سون كونتاكت، بلا ما يتلاقى معاه. دوبوي سا فاس اكتيف، يعني هاد فاس اكتيف 3 فاس اكتيف 3 فين هو هذا شتيه. لو ديتيكتور دو بروسيميتي انديكتيف جينير دي شون الكترومغنيتيك التيرنون، يعني هنا فيه في هذا الراس ديالو كيكون واحد الشون الكترومغنيتيك، يعني حقل الكترومغناطيسي. لابروش دان ماتيريو كونديكتور، هو ماتيريو كونديكتور بحال دابا قرب ليه هاد الماتيريو، هاد الكونديكتور يعني الأداة بروفوك اون موديفيكاسيون دو سي شون مانيتيك، يعني كيدير واحد موديفيكاسيون يعني دو سي شون مانيتيك، يعني ملي كيقرب ليه هاد المعدن بحال هكا. اي لو كابتور ديليف الوغ ان سينيال، يعني ملي كيقرب ليه هذا داك الشون مانيتيك كيعطي واحد السينيال اللي كيخدم هاد سميت هاد الديتيكتور انديكتيف. فهم دابا؟ يعني هنا مناش كيتكون عندك هنايا الاول واحد كابلي، جوج كور فليتي يعني جسم، فاس اكتيف 3 وجه اكتيف يعني خدام، ليد دو فيزيلاسيون 4 فين 4 كتكون في واحد الليد هنا، واحد البوله هنايا فيزيلاسيون. هنايا الخمسة ايكرو دو فيكساسيون، 5 عند هاد ليكرو هذا، الكرو كنقولوا ليه هنا كيفيكسيه، كتفيكسيه باش ميبقاش يتزعزع. هنا 6 لوبجي كونديكتور اديكتيكتي، هاد لوبجي هذا هو رقم 6، يعني الأداة اللي غيديتيكتيها هاد سميتو باش يخدم. فهم دابا؟ Voici un détecteur inductif. Principe de fonctionnement. Un détecteur de proximité inductif détecte sans contact tous les objets matériaux. Conducteur. Depuis sa face active 3, le détecteur de proximité inductif génère des champs électromagnétiques alternant l'approche d'un matériau conducteur, ça veut dire 6, matériau 6, depuis, provoque une modification des champs magnétiques et le capteur délivre alors un signal. Détecteur inductif. Principe de fonctionnement. Un détecteur de proximité inductif détecte sans contact tous les objets de matériaux conducteurs depuis sa face active 3, ça veut dire ici. Le détecteur de proximité inductif génère des champs électromagnétiques alternants. L'approche d'un matériau conducteur 6 provoque une modification des champs magnétiques et le capteur délivre alors un signal. 1. Câble. 2. Corps flété. 3. Face active. 4. LED de visualisation et écran de fixation. 5. Écran de fixation. 6. Objet de conducteur à détecter. مفهوم دابا؟ يعني شفنا دابا ديتيكتور انديكتيف وشنو ما بين الراس ديالو وما بين سميتها الشون مانيتيك، الشون الكترومغنيتيك. وملي كيكون كيديتيكتي لوبجي كيولي يعني هذا سميتو يعني كيولي خدام.
وهنا شفنا مناش كيتكون. كنتمنى هاد الفيديو عجب الناس، والسلام عليكم ورحمة الله وبركاته. Exactement comme ton arrière-grand-père quand il avait ton âge. Il apprit à son fils le secret de la sagesse dans le temple de son ancêtre. Mais les forces du mal détruisirent ce temple. Chacun d'eux pensa que l'autre avait péri. 15 ans plus tard, ils sont de nouveau réunis. Et ils affrontent ensemble de nouvelles épreuves. Son fils a grandi. Je ne suis pas comme mon père, je ne fais pas du kung-fu. Je suis de la police et je suis là pour faire ce que j'ai à faire. Je m'appelle Ken. On a besoin de moi. بعيد شوي. بعيد مزيان دابا. خصك تقرب. دابا ستيفن سيجل ياك. والله صافي.